دنیا توں منہ لکا ڳن۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا ڳن۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا ڳن۔ چھوڑ شاہیاں بنگلے مہاڑاں، چھوڑ شاہیاں بنگلے مہاڑاں، ٹر اتھوں کئی شہنشاہ ڳن۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا ڳن۔ تا قیامت چلدا راہسی سوہݨے رب دا نظام لوگو، تا قیامت چلدا راہسی سوہݨے رب دا نظام لوگو۔ رات مکدی سجھ ابھردا، تھیندی آخر ہے شام لوگو۔ سجھ ابھردا، رات مکدی سجھ ابھردا، تھیندی آخر ہے شام لوگو۔ کہیں کوں اپݨا کوئی پتہ نہیں، بچ میݙے ہݨ کتنے ساہ ڳن۔ کہیں کوں پتہ ہے؟ کیجھاں کیجھاں، توں ول مسجد نہیں تے ویندے۔ ہاں، تئیں پتہ کائنی۔ ہیں؟ ہک منٹ دا پتہ کائنی۔ میں نعت پڑھدا کھڑاں، پتے اتھاؤں میکوں ہلݨ ݙیوے، نہ ہلݨ ݙیوے۔ اتنی غفل آ۔ جݙاں ساہ دا ہی پتہ کائنی، ول مسیتاں خالی ہن۔ اذان تھیندی پئی ہے، ساکوں پتہ کائنی۔ ناراض تھی ڳئے؟ ناراض تھیسو تاں کیا تھیسی؟ میں حق آکھݨے، میں ہر جا تے حق آہدا ہاں۔ میں حق لکھدا، حق سݨوینا۔ نماز کہیں صورت وچ معاف کائنی۔ بے شک۔ بھاویں کوئی خان ٻیٹھے، ملک ٻیٹھے، چودھری ٻیٹھے، بھاویں کوئی بادشاہ ہے، نماز معاف کائنی۔ سب توں پہلے نماز دا سوال تھیوݨے قیامت والے ݙینہہ۔ بے شک۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا ڳن۔ موت کوں تیں وسار چھوڑے، آواز ݙیندی قبر روزانہ۔ توں بھلائی ودے نا، قبر تاں تیکوں روز یاد کریندی ہے، روز۔ موت کوں تیں وسار چھوڑے، آواز ݙیندی قبر روزانہ۔ کئی جا خوشیاں، کئی جا خوشیاں، غم ہی غم ہن۔ کئی جا خوشیاں، غم ہی غم ہن، ویران تھیندے گھر روزانہ۔ کہیں دی اماں، کہیں دا بابا، کہیں دی اماں، کہیں دا بابا، کہیں دی بھیݨ یا ٹر بھرا ڳن۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا۔ آخری شعر، آکھو جا سبحان اللہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ پچھلے مارکا تساں آکھو جا سبحان اللہ۔ میݙے واسطے نہ آکھو، جیڑھے میݙے بھرا واسطے ٹر کے آوے، ہتھ چا کے آکھو جا سبحان اللہ۔ اے میݙے آخری شعر تے توجہ کریں، ایویں کناں دے پردے کھول کے سݨیں میݙا، میں آکھݨا کیا چاہنا۔ دین کولوں دور تھئے ہیں، بے حیائی اے، حیا نی رہیا۔ دین کولوں دور تھئے ہیں، بے حیائی اے، حیا نی رہیا۔ بندہ بندے دا بݨ ڳیا دشمن، پیار تے سبھا نی رہیا۔ بندہ بندے دا بݨ ڳیا دشمن، پیار تے سبھا نی رہیا۔ کیا دنیا کاظم مکݨ تے آ ڳئی، دنیا کاظم مکݨ تے آ ڳئی، ݙینہہ قیامت دے نیڑے آ ڳئے۔ کیجھاں کیجھاں آیاں ہسدیاں آ کے دنیا توں منہ لکا ڳئے۔ چھوڑ شاہیاں بنگلے مہاڑاں، ٹر اتھوں کئی شہنشاہ ڳئے۔ ہر وقت موت دی تیاری کیا ہے؟ میں ݙساواں چا، ناراض نہ تھیسو۔ میں آہدا رہنا، ہر بندے کوں آہدا ہاں، میݙی تبلیغ ہے۔ میں گناہاں وچ ٻݙیا انسان ہاں۔ میݙے سر دے والاں کولوں زیادہ گناہ ہن میݙے اندر۔ میں گناہگار بندہ، میݙے حق دعا کیتی کرو۔ اللہ پاک نے تے مرشد کریم دی نگاہ تھئی ہے، میں اڄ ایں سٹیج تے ہاں، میݙی کوئی اوقات کائنی۔ میں یاد سہرے لکھداں تے تہاکوں سݨوینداں، تیاری موت دی ہر وقت وضو اچ رہیا کر۔ میں کتاب دے اندر پڑھے، جیڑھا بندہ وضو دے اندر ہے نا، ہݨ ݙیکھو تہاݙے سامݨے بھائی عاشق دی موت۔ سبحان اللہ، آکھو چا سبحان اللہ۔ ایسی موت، یقین ڄاݨو میݙا ایمان کامل ہے، سدھا جنت دے اندر۔ انشاءاللہ۔ میں کتاب دے اندر پڑھے کہ جیڑھا بندہ وضو دے اندر ودے نا، تے اوندی روح قبض تھی ڳئی ہے، اوکوں شہادت دے درجے چوں درجہ ملدے۔ او جیندا وضو ہووے تے اوندی روح قبض تھیوے، اوکوں تاں شہادت دے درجے چوں درجہ ملے، تے جیڑھا راہوے وضو اچ تے پنج وقت نماز پڑھے، اوندا کیا بات ہے، کیا بات ہے۔ اوندا کیا مقام ہوسی؟ کیا بات ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق ݙیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ